اچھا، نماز دا کیا کل ݙسے بھلا؟ ہے یاد؟ نماز اچ کھاوݨا منع ہے، پیوݨا منع ہے۔ اگر کوئی شخص نماز اچ کوئی چیز کھا گھندے یا نماز اچ پی گھندے تاں نماز کیا تھی ویندی ہے؟ ترٹ ویندی ہے۔ ٹھیک ہے نا؟ نماز اچ اگر کوئی بندہ اچی اچی آواز نال روندے یا دھاڑ ہکلیندے، روندے، مثلاً کہیں کوں کوئی تکلیف ہے، درد دی وجہ کولوں نماز اچ رو پئے، ٹھیک ہے نا، نماز اچ رو پئے، اچی اچی آواز نال رو پئے اور ہنجھوں نکل آئے، آنسو نکل آئے، درد دی وجہ کولوں، تو اوندی نماز ترٹ ڳئی ہے۔ ٹھیک ہے، نماز دے اندر درد دی وجہ کولوں اچی اچی آواز نال رنے تے اوندے ہنجھوں نکل آئن، اوندے آنسو نکل آئن، تو نماز کیا تھیسی؟ ترٹ ویسی۔ اور اگر کوئی شخص نماز دے اندر کوئی جہنم دا ذکر تھیندا پیا، جیویں بندہ امام قرات کھڑا کریندے تے دوران قرات جہنم دا ذکر آ ڳئے، تاں او خوف خدا دی وجہ کولوں، اللہ دے ݙر دی وجہ کولوں اگر رو پئے تاں ول نماز کائنی ترٹی۔ ٹھیک ہے، اگر کوئی نماز دے اندر اچی آواز نال ہی بھاویں رووے، ہنجھوں آون، اللہ دے ݙر دی وجہ کولوں، خوف دی وجہ کولوں کہ میں گناہگار ہاں، میں انتہائی گناہگار ہاں، اوکوں اپݨے گناہ یاد آ ویندن، جہنم دا ݙر یاد آ ویندے، قبر یاد آ ویندی ہے، آخرت یاد آ ویندی ہے، ول او بندہ رو پوندے اچی اچی آواز نال، ہنجھوں نکل آندن، تاں ول نماز کائنا ترٹسی۔ ٹھیک ہے، ݙر اور خوف دی وجہ کولوں رنے، یا تکلیف دی وجہ کولوں رنے، تاں نماز ترٹ ویسی۔ اور اگر آہ و بکا کیتی ہے، زور زور دا رنے، اللہ دے ݙر اور اللہ دے خوف دی وجہ کولوں، جہنم دے خوف دی وجہ کولوں، قبر دے ݙر دی وجہ کولوں، تاں ول نماز کائنا ترٹسی۔ آ ڳئی سمجھ ڳالھ کائنی آئی؟ ایویں نماز دے اندر جیڑھا ہے قرآن ݙیکھ کے پڑھنا، ݙیکھ کے قرآن پڑھنا۔ مثلاً نال چھوٹا قرآن رکھ کھڑا تے ݙیکھ کے تلاوت کیتی کھڑی رکوع دے اندر، اے کیا قیام دے اندر، تاں اوندے نال وی نماز کیا تھیندی ہے؟ ترٹ ویندی ہے۔ ٹھیک ہے نا؟ اگر ݙیکھ کے قرآن پڑھسی تاں نماز ترٹ ویسی۔ سمجھ آ ڳئی ڳالھ کائنی آئی؟ بسم اللہ الرحمن الرحیم۔